میں جے لکھدا ونڄاں تیݙے رخسار دے ہکے تل دے کیتے، اتلا غزلاں لکھاں قافیے مک ونڄن، سب ردیفاں مکن۔ میں جے لکھدا ونڄاں تیݙے ہونٹیں دی ہلکی جئی جنبش کیتے، اتلا نظماں لکھاں واقعے مک ونڄن، سانحے مک ونڄن، پر نہ نظماں مکن۔ میں جے لکھدا ونڄاں تیݙیں اکھیں کیتے، جھیل اکھیں کیتے، او رباعیاں لکھاں، لوک عمر خیام دا ناں بھل ونڄن۔ میں جے لکھدا ونڄاں تیݙے والیں کیتے، ولیں والیں کیتے، گیت اینجھے لکھاں، میݙے گیتیں تے دنیا اے جھمدی ونڄے۔ میں جے لکھدا ونڄاں مونجھ تیݙی دے وچ اینجھے نوحے لکھاں، نوحے پڑھݨ والے، نوحے سݨݨ والے، اینجھاں دھاڑیں مارن اے بھوئیں کنب ونڄے۔ میں جے لکھدا ونڄاں تیݙی چاہت دی میں داستاں او لکھاں، ایں جہان آلیں کوں پچھلیاں پیار آلیاں سب داستاناں بھلن۔ میں جے لکھدا ونڄاں تیݙے نکھڑݨ دا اینجھا میں قصہ لکھاں، قصہ گو قصہ پڑھدے ہوئیں دھاڑیں مارن، قصے سݨݨ والے قصے سݨ نہ سڳن۔ میں جے لکھدا ونڄاں بد نصیبیں دیاں او بد دعائیں لکھاں، اتلا آہیں لکھاں، ایں زمانے اندر بد دعائیں کیتے، ٹھڈیاں آہیں کیتے، استعارے مکن، او وی سارے مکن۔ میں جے لکھدا ونڄاں تیݙے رخسار دے ہکے تل دے کیتے، اتلا غزلاں لکھاں، قافیے مک ونڄن، سب ردیفاں مکن۔ میں جے لکھدا ونڄاں۔